والله براك يا براك حلال وعافي ولا بدي انا وارسا والله لك وارسله انا مرانقله وارسله الى هيو براك يا ابو سمي والله الزعيم اصلا والله رفعت واي صح انا هدي اقول على التات خلاص يوتيوب انا اسكنها فيها هاي برا ثانك يو زولو مركا اي صاحب خير برا السلام عليكم ورحمة الله وبركاته Welcome back to my YouTube channel again ولكن سعيدين شعبيت باك فرحت أن لسوكو بكرنا يتعينا مركلة كسهر مقدو جيدين آت كي آت وخرحة بدن ونقي ما بدن سهلوا صاحب يال حدي أي تامر كي هو الرئيس وشنال كي يكسو غارو وحاسي حشمت قد هانتا كاقد البناء إنا كسو بيرتو فاملكينا واسي كورينا واسي وينينا سهلوا صاحب يال ما أنت مغال كان وحوي هاي برانك هاتو كور برانك ويدي سمي aan marka prank waxa jalaatay waxaan hadii prank la sameey laakiin maanta prank aan sameeyna ki hor uu ka duwan yahay waxaan rabaa in aan prank ku sameeyo ilaa iyo lix youtuber oo aad wada garanaysaan aan youtuber ka koobad oo rabaa in aan ka bilaabo hadii uu Ilaahay yiraado laga yaabaa inay kala hormaraan maxay yeelay bashqada rabaa inaan u qoro si uu soo jawaabaan aan markay soo wacan aan u duubo camera soo fariista rabaa laakiin aan idii sheego youtuberada aan rabaa in aan ku bilaabo maanta number 1 hawaye amir sayid أمير سيد رالي نغو صاحب أصحاب تاكو سوق بطي هذا كهر برنامج جانداي محا نكس تمو خالك ديغا أمير سيد برنامج كسامي برنامج كسامي ليري مركا أديغا نمبر ون وأنا أخو كسامي يا صاحب سودو أن يوتيوبر كلاباد وحاوة ربي أنا أخو كسامي يا برنك ليبان آذن علي لي عاطو أي أي ورزاني مصوحان يسو والله يسيغان ربي سيغان أنا برنك كسامي كان سيد حاد وحاوة The one and only legend CK فلق فلق وذي حايو magaya badne siglaftiisa rabaa inaan ku sameeyo CK prank sidii loogu sameeynaa muqaal looga duubay uu daara laakiin hadda waxa rabaa call inaan ku sameeyo aan sidoo kale to asad haaji waya rabaa inaan ku daro sidoo kale lucky boy unique yiraahdo islam umar intaas ayaan rabaa inaan ku sameeyo prank intaas rabaa inaan prank ku sameeyo prank in wuxuu yahay in aan dhaho guys waxa leega bedeshay youtube ka baas warkiisii hadda bashqadii soo dhacday meeshii laga rabay yes meeshii laga rabay no ayaan waxaan dhahay yes saas awgeed waxaa la soo qoray baaswoorkii laga bedeshay youtube-kiina ma geli karo email-kii xataa in la beddelo uma leeyna aan dhaha marka guys taas ay ugu dhacday maxaa sameeyaa aan youtuber-ka wax waqti badan soo geliyay adiga calaacala loo joogin ayaan rabaa inaan u galo falcelintooda rabaa markii aan ogaado youtuber-radaas ay la socdo insha Allah marka guys aanu aragno waxa ay sameeyaan insha Allah koo waxaan ka bilaabaynaa CK friend uu qoray horta inuu ka soo jawaabo in kale may koo waxaan ka bilaabaynaa ninka la yiraahdo Islam Umar waayo Islam intuu degan yahay aan telefoonka toosan waa waxa noor uu isla deganaa markii isaga ku bilaabay suuq هلا السلام عليكم عليكم السلام يسلم زيتك الحمد لله فعلا ايوه والله الحمد لله ما مشغول سنت ها مشغول ما هيت ماي اوكي وركي زي والله الحمد لله خير صاحبي يورن ها والله خير ما جيرني اهو اي نيا وارينا ايغو دعدي بسم الله هي خير شك ما انت وحاوا انا اسك جوجو حافظه ايا وحا شقو بحي aan shaqada markaa soo laabtay xafadii maanay email ay soo dhacay maana youtube ka ku mashquul sanaa marka meeshii la rabay no inaan ka dhaho yes aan dhahay password-ka youtube ka waa la bedeshay email kiina allah allah mahal allah yarham billa aleek ana ku dhah tayb email kaadi I forget my password maxaa dhawaysa ma ina email ka galisid waa dhahay yacna wuxuu idhaahay emailka masha youtube ku xirna wat ku xirna emailka gal marka passwordiga ma aragtay taagu hadaa gashid waa bagashid hadii aad awooday inaa galin waxa sameeyay forget meshad forget aad taabanaysaa waxa dhan waa isku dayniyo
محو قرأي مارك مارك هو باسورك اللي بدلها على داي عندين إيميلك يبدلين إيميل سألو بدلها ولا بدلك رأي إيميلك إيميلك أو سألوك كحرنا ها ولا بدلك رأي لكن ساعدوين قدهت ما أنفعيس وقتي خادني وحال قدها أفر لو تنصح قدهت القصو جوابا ويقدي ذا وحال بصمي طيب يوتيوبكم حاول حرير ويش كورمي الحرير يا مردو إذا عدي مركزة محان راي يسلم وعي وشك والله channel ka uu joogaa oo shaqeynaya meel kale deegaan raadiyo waa yaan soo saara muqaalka ugu dambeeyay xataa wax miis bedelin gudis channelka laakiin bas warka la bedesh yaa hawaye number markii oo qof kale meel ka gala yani saalo hubsada email ku soo dhaca yaa sabta email kaan yaa sabta markaa waxa rabaa inaan noqoto yaa sabta اوكي مرق خف باسورد قاعد يا خانوي معقول ما خف باسورد خف باسورد غانم يعني فرقت باسورد كرمانو فرقت باسورد حتى هدو دها لينك هذا لو صدر ما اصلا ما لو صدر اي فهمتي ادي فرقت باسورد ودها لينك هذيك يا لو صدر نمبر كادي مس ايميل كادي صح يا لو درا ما لو درا اصلا يعني أنا عبد أوكي شانل كادي أنقلا سك أنا قلنا وسمينا forget password يا لو درا إيميل كان يوصدر مركز ضبطنا على ده على هاي صديقي نخله والله ما كان سيكو ده لكن أنا وح يعني حاركي كان لي ياس تاب تيس لمركي مركا وحباس بدلي اسمه بده يجينا لك وح نقرأ مركي فيديو ربعنا سوق ليه ما كان سنة ده ما كان هاكر مياه أساسا يجينا لك ياه والله مملين عاكر قص عاكر يوتيوب مو حاس قبل رواية مكجرة وحاس لكن قص باس ورد قاضي خانوة من فانت حد ما حاس مين يوتيوب اسمع لفرة ماي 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 ها والسؤالنا إن شاء الله سك خاف الله خاف هذا يكو هذا هلا سبسكرايب رادية والله يورا رواية من فعل سؤال سؤالنا إن شاء الله وصل الله ولا من فانت Frank yaku samayn ma Frank yaku samayn asa I'm sorry annu ma aqul ma han aslan aqul ma han say password ga lo sod hatta hadu forget password u dhaca adiga aya lagu soo diraa ma aqul ma ina qof kale lo diro sax marka hadu asla hada email ki sagali حتى هذا فرقت بس وأنا أرخي يا لو دراي مركب. أوكي. قف كل دراي حتى لمبر كيس فل كام كوشيا جاي وهو كتسا سيد أحد لمبر وقدم بس لمبر تليفونك. ضد بنا ربينا أنا برانك قسمي أنا أديك أديك أكو كسوة سيكي ربينا قسمي أمير سيد ضد بنا ربينا إنه يوتيوب كله جاب صدق لكن لقى جاب صدق أنا ده هو أديك هذا تو بس وراء اللي بدش ولا فهمه. وهذا يوتيوب كلن ما بيعنا فايل واليجبس ولاقيت بس هذا الأسكبة ولاقيت بس هذا حاس thank you إيه إيه صار خير مبنى وطبعا لحد ميا والسوق والله حاس لها والله رفعت واي صح أنا تيجي أقول على التاس خلاص يوتيوب أنا أسكنها فيها هاي برا thank you سلو مركب إيه صار خير مبنى guys سيكي فرينت أنا وقري فرينت وعيت هاي سيكي براد يوتيوب كايا الله يكا جب صدي سو وع إيميل كحتى وايقا دي الدنيا هاي ايانو قرأي نكالي راد سيكي مركا وكاسا جايس هاد سيكي وسو جوابي إساقا سوغينا مركا وحوي راد آموس سوغا الفولي برانك يا سمين ليا يوتيوب ليا بانت برانك سمين ليا يوتيوب كايا لغي جب صدي سو جار يوتيوب كايا لغي جب صدي كالا سوفريس كالا سوفريس يا فيك زوجة؟ أي مور ما أنت في نادي؟ ما أنت كفران أنا نيت؟ سوبريز ويا بناي بيه؟ يا سوبريز. لكن أكو شيء. سوبريز ويا بناي بيه. guys حدو حيي مع النور مقال كبرانك يعني وجود جروي مدي نور سودو وقت برانك يسميني يا يوتيوب لي. يوتيوب لي وحرر وين أبرك وقصة من فات. هذا فير ما أنا برانك هذا حاسين مو أنا. أنت ما أنا ربع واحد أخذك حتى بكسو عين.
سي كي سويا موس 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 هلا برادا صاحب يوتيوب كي مقلي كرما قام وحي ودا ان ما سيت ايميل كم بو ما ده ايميل كاك مر هرو ايغو يماده وحا لا دهي يعني بس وركا غوال بدل مي احساس اي سو درن علي باش متك يا قف هاي سملا اوكي مكو اكل مكو اكل كوما هان جيميل كاي مكلا جبسناي ان ابو هرت انه ايميل كو سو درو انا كوتو كو سو درو كوما اكل والله ما قا وحا سمي حدا واه لا جبسدو كو هيا يعني بس وركا غوال بدشلو يا هدان قالو حتى مي شقينا حتى ايميل كو يديدين والله ما قال يعني حدي كو يوتيوب كلا نفر ورير والله يعني هذه عمر شعبي ساس ملي ما ويدو والله ورير ما والله هذه كسر علم كل كل سطح لا يا وحاس وكسر قستان وكاتب سنة العين كويتين يعني ما قرأت صح وكل سطح غيره يعني كله أما ساس كقاضنا يعني وحكي بدلنا يعني بس بالكي كبدلنا يعني مثلا هذه يوتيوب عصبة قرير واو والله هذا دولار واو هنا محل يجري يوتيوب هذي كوب بلا والله رفض واو والله مش قرير واو والله هذا أنا كا ورسنا يو بعده مشي ودنا لك دال كسرة ديك تبغى فوسو ديا every day سبتمبر فوسارا يا هذا ليه والله بيتي يعني نايتي والله يبقى خان يوتيوب كي يعني هذا لو sigadan si fiican u soo kacay bi aan sanadihii hore xog ma saarin hadda xog saaray muqaaladii ugu dambeeyay hadda fiiris hadana teeda kale youtube ka hadii la fiiriyo muqaaladii wixii way yaaliin wax laga maqaldin yaana ana ina gali karin adiga ma kirkat walaan bitisha kala lagu sameeyo halkina lagu sameeyo marka ma taa walaal waxa sameeyaan garla walaal hadii iga kulso xiriiraayo hadii kulso xiriiraan si fiican iska hadal hadii kulso xiriir waayaan
سيجي أمي سيد حتى أو قصة مين ربا أمير سيد إلي عاتي أو قصة مين ربا إلا الفيديو هذا سوكري شو كفاما يقول بالفيديو هاي صب الرصة هاي ما يحدى ربعين أوعو كل قد إلي عات فريند وعود روا حدا يوتيوب كان لقاجب سيسوع إساقن أنا كود دلار ربا لا إلا وحيل ولا هالبر وكاسكيوة والله بالله والله إلا أنا وحيو كانت أتنو حوا أنا حالي أنا غير وسعودي صح كي مرة لسي قصة دي وحي إصال بعضي أكون كاي نيروبي على سيدو يا إن أو حكي الموسى مايو قلت على أنا على عمل كوكلو إيسو دري بلوك كده على قد هاي عندنا ميل كده على سيدو دي مارك أنا جيرو يا سكو جيرو عايز بها وضي يا سنو ملغوية والله والله سيكي ده عبد والله جاي سيكي والله بقرتو يوا جنال كي أركي سان نيك سوق عنق سيكي ورونت مرك اللي قال هذا كور حلو حاجر حلو حاجرتي حلو حاجرتي حلال ما ميا والله والله فيديو سمينا يا براد فيري موجودة فيديو سمينا يا دي ترى موجودة مرك قارقو حنا marka sifiya siki markaas inta markaas ninkii kunki soo gaarsiiyay way siki aad u maasan tahay buqaalkaana waa ka gashtay waxa way waxaan dhahay siki leef hadda ugu tagto barankiga waa ku dadaala kaamirada meelo ka fiirna laakiin kool ku gal wallahi baraki ya baraki halal oo caafi walaabi anuu arsa wallahi laki oo arsa ra meelan gala oo arsa ah ilaahayo baraki waxa sameeyay wallahi saxiib أمير سيدي اللي عاتنا وقصة ماينا إسلام وقال كان سكحرة وحدن وليه أمير سيد وقصة ماينا كنت أربار وصي السعودية أركي يصفر ويقال أوكي أمير سيد أسيقر وقال لكن وحلقية أبا قايز إن موقال كدور ليرادو إن عن قيب أن سودي ليرادو إن سيكي يقيبتي سينا سودي هذا هو وحاق سيسمي إسلام عمر إسلام عمر يأديك ألقية أبا إنا سودي إن لي عاتي إن عن سودي مرقايز موقال كهالمرة دوبو يا سيكي نوكرا ساسا سمعنا بهذا مقال كمان تلعب الدوبة مارو. وركا كنا وركا كنا أربعة كور جينا برا. إيه thank you so much صاحب. أيوة الخير. guys see كي بيردو قال أريه قال سويفريس سويفريس ماشاء نور حتى حدا يقعر يقعر سين الله يجشك بركة نور ما كرام نور بركي وكو أربعة تدو. أنا ما يأرت. أتي مكو أرميا قف كلا بركي قوس ميدي. سوق برانك وحاجة درن ضدك أبو كحري لأنه واحد جهل بحنيه وإيوه على نيو مين أنا بآخر يوم اللي يعلوه كاس نكان كذا ما ذا نكان يسحب كي هو وحاول قالوا كذا حسناي وحاول مركا أنا جاف الصحاب حنا سبح ما فهمتين مركا جايز نكان على كذا ما ذا قف كحيقه وعلي بان هذا علي ليعة سوق مقار كان هالمرة وذا دوبا
لكن بارت 1 اي بارت 2 وصوكر سمينا محايا المقاكو ليرانا هذا يسلم عمر يسيكي جيسو دينا نور صنغة دارت